وونٽ ته وٺڻ آيا آهيو پر اڳئين چڪر به توهان جيڪو آهي سو بجليء جي نالي ڳوٺ ۾ چيو هو سو اها ڪانه لڳي ريس. نه ٿنڀا به اچي ويا، تارون به اچي ويون. وري مون سوچيو ڳوٺ جون اني عورتون ڌوئينديون نه لٽا وڃي نه واٽر تي جي وجهي ڪا تار تي ڪپڙا پئي ڦاسي اهو به مسئلو ٿئي نه اسان جي لاء وري. اهو وري توهان لاء مسئلو ڪيئن ٿيو؟ بابا اهو به ڳوٺ جو ماڻهو کٽندو نه اسان جو. معنيٰ اسان لاء ايڏو ڪجهه سوچيندو نه. واه واه. واه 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 سائين واه واه ريس واه. ريس جي نقصان جي ڳالهه آ ته انهي کي ڇڏيو بابا. ڇڏيومانس. ريس جي بجليء ۾ نقصان آ ته انهي کي ڇڏيو بابا. نالين جو چيو هئم انهن جو ڇا ٿيو ڀلا؟ پپن، جي ٺهرايون ڳوٺ ۾ ناليون، جي ڪري ڪنهن جو ٻار، وري به ڪنهن جو لاء مسئلو ٿئي، وري به بابا اسان لاء مسئلو ٿئي نه. ريس، من اسان جي ننڍڙن ٻارڙن جو به سوچيو ٿا نه. واه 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 سائين واه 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 ريس واه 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 واه. لائيٽ به ڇڏي سين، ناليون به ڇڏيون سين. ناراض به نه ٿيجو بابا، گهڻو ٿا ڳالهايون پيا. پر تهان اهو جيڪو آ سو گئس جو چيو اهو. پپن، مون گئس جو به سوچيو، بل به مون پاس ڪرايو، پر وري مون سوچيو. سر، ڇا سوچيو بابا؟ بابا ڳوٺاڻو ماحول، ڄٽ مايون کولن چلهو، هڻن تيلي لڳين باهه بابا اهو به ڪنهن جي لاء مسئلو؟ اهو به وري اسان لاء مسئلو نه بابا. ته من اسان جي ڪک ۽ گهرن جو به سوچو ٿا. هان سائين ريس جي ته وڏي سوچ آ. واه سائين واه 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 سائين واه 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 سائين واه. ته بجلي ڇڏيسين. ناليون ڇڏيون سين بابا، گئس به ڇڏيوسين، او اسڪولڙو چيوسين. ننڍڙا ٻار سڄو ڏينهن واٽرن تي ٽپ ڏئي ڏئي ٻچي ڦاٽي وئي آ ڇورن جي. پرائو ڪمند کائي آ. پنجاپين جي چيچڙي تي وڃي ڳڙ کائي آ انهن جو ريس. ڪو اسڪولڙو هجي ها ته ٻه چار اکر پڙهن ها. پر اسڪول؟ اسڪول، خدا جي واسطي ڳوٺ خدا آباد ۾ هڪڙو ننڍڙو اسڪول. ڇت ڀلي نه هجيس، ڀتون نه هجنس، سريان جي هيٺئون ئي پڙهي ٻه چار اکر پڙهندا. پپن، اسڪول تان جو منظور ٿي ويو آ. الله ڪندو تان جا ٻار پڙهي لکي وڃي پيناڊول جون گوريون کپائيندا. ريس، من اسان جي ٻچڙن جي پڙهڻ لکڻ ۾ ايڏا خوش هو جو ٽيڪڙا به ڏنم. واه سائين واه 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 سائين واه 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 ريس واه واه ريس ٿورو وڌ ري خوش ڪيو. هاي هاي.